اهي ڳالهيون ڪن نه پوء ڄٽ ملا ڇا ٿا چون؟ دنيا جون ڳالهيون ته اڙي ٿيندا ڄٽ جا پٽ. خبر ٽڪي جي ملي کي ڪانهي، گهوڙو کلائي تيار. اسان هن کي دين سمجهو ئي نه ٿا. مان سان ڳالهائي نه ڪو ملو ناسون اچي ويا. آهي ڪانهي ڪو مون سان ڳالهائي ڪمري ۾. نماز تي ايندا نه ته صفي الله ٽوپيون ڪونهن ڇا؟ ٽوپيون واريون ڏٺيون ڪي مسجد ۾ 7 سال ٿيا آهن ملن ڌوتيون ئي ڪونهن. نڪ تي رک ته وار ئي سڙي وڃن. اها جيڪا ٽوپي پائي تون مسجد ۾ رب جي در تي بيٺو آهين نه، اها ٽوپي پائي تون پيرزادن جي شاديء ۾ ويندين، ٺري بازار ۾ ويندين، اها ٽوپي پائي تون ڊي سي سان ملڻ ويندين، جيڪا ڪني ٽوپي تون رب جي اڳيون پائي بيٺو آهين. پوء وري تبصرا ڪندا، ٽوپيون نه هونديون نه پوء ڄٽن جا تبصرا. گهڻي ئي ٿو ملي ملا کائي ٿا. اسان کي ٽوپين لاء ٿو ملي ها نه. بس ڪر ڄٽ، بيلچا نه ٺوڪيائين. اڄ تو وٽ ٽوپي ڪانهي، سڀاڻي وري ڪانئچا ٽنگي رکون ٿيون ڪانئچا. چرين مان اچي ڀٽ. توهان ڪڏهن ڀيڻ جي استقبال ۾ اتي آهيو؟ ايم پي اي ٿو اچي، ايم اين اي ٿو اچي، ساجد ٻانڀڻ ٿو اچي، هي به به. ڪڏهن ڀيڻ جي استقبال ۾ اتي آهيو؟ ڀت تي ڪاوڙيو آ، ڀينر پرچائڻ آيو آهيان، ورانڊي ۾ روئن ويٺيون، ڪونه کائيندس ته نه کائيندين سڌو. توکان سوا ڀلو ٿيندو. حياء ڪيو رت جي رشتن جو. خبردار! حياء ڪيو خدا جو قسم. ڀيڻ ڀيڻ آ، ڀاء ڀاء آ. اسان مون رت جي رشتن جو حياء ئي نه. ٿو پيرزادو چئي مولوين جي مانيء کان توهان ڇٽل پر مولوين جي ماني اهو ڪري جيڪو ٺريء جو پلاٽ تازو کپائي. مولوي ٿورئي پالڻا آهن مينهون پالڻيون. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه نعري تڪبير جمعيت علماء اسلام حضرت مولانا اسد الله کوڙو صاحب حضرت مولانا اسد الله کوڙو صاحب المعروف المعروف المعروف. هي نعرا هڻي مون کي شهيد ڪرڻ جو مون کي اڃا اهڙو شوق ڪونهي. مون کي ايس پي گهرايو. مون کي ايس پي گهرايو. مان کي چيس سائين ٻه ٽي توکي سپاهي ڏيان توکي ماڻهو تنگ ٿا ڪن. مان ميلي ۾ هاڻي گهرئون نڪتم چئن جاين تي روڊ بند ٿي ويو. چئن جاين تي روڊ. ايس ايڇ او آيو اڙي ڇا ٿيو ڀلا روڊ بند ٿي ويو آ ڏسي ته مولوي اسد جي اسان تنهنجي ڪيون يا کدڙن جي ڪيون. مونکي ٺٽي جي ايس پي گهرايو 1000 مسلمان آيا ته 1800 ديوانا آيا. ديوان به منهنجو وائل هو ديوان شريف ماڻهو نه چوندا ڪيو ان کي ڪجهه. درويش منهنجي ياري گهڻي ديوانن سان. پوء ان کي چيو، توهان جو مسلمانن جي ملي ۾ ڇا وڃي؟ چي ان جي جلد به ٻڌنداسين. اسان ڀيڙو ڪوئي اسان ئي لائين تي نه آهيون نه. پوء توهان ٿا چئو ته اسان تبليغ جو گشت ڪندا آهيون. پوء اتي هڪڙو عبدالحڪيم شورو آهي نه ته گذاري ويو. پوء چوندو هو، هلو فلاڻو سيٺ اتي ديوانن جو دڪان هو، ان کي ڇو نه ٿا دعوت ڏيو؟ ڪلمي جي دعوت آئي، انهن لاء مسلمانن کي ڇا؟ نيٺ هو ضد ڪري نيٺ وياسون هڪڙي ڏينهن ان ديوان کي دعوت ڏني. اهو به يار هو اسان جو سيٺ ڪيسو. اسان کي ٻانگ کان وٺي ٻانگ اچي وئي. مون کي چيائين، جيڪي فلم پيا ڏسن اهي واڻيا آهن يا مسلمان؟ هاڻي ڏس ڪيئن ٿو واڻيو اسان جو ڪنڌ هيٺ ڪرائي. مون چيو، سڀ مسلمان. چي بانگ اچي وئي آ. چي ها. چي پوء هتي ڇو ويٺا آهن؟ پهريون پنهنجن کي سنڀاليو پوء اسان کي سنڀاليو. هاڻي ٻڌاء تون واڻيي جي اڳيون ڪهڙو جواب ڏيون اسان؟ ڄٽ ته چوندا نه تبليغ ۾ تو دين کي پٽڪا ٻڌايا. ڄٽ چوري تو ۾ ڌاڙا وڃو سڄو شهر ۾ مسلمان گهڻا آهن يا واڻيا گهڻا آهن؟ بس ڪر ته ناسون اچي ويون.